جيمي ما شاء وات ايه يعني. السلام عليكم سنگت کیا حال ہے ٹھیک ہو فرینڈو طبیعت ٹھیک ہے امید ہے تساں سارے ٹھیک ہو اج اساں نواں پہلوان منگوائی بیٹھے ہیں اے چنا پہ پتھر پتھر جا بنا لے ویڈیو تساں دیکھو امید ہے تو کو چنگی لگدی اللہ کرے چاہ بجے میں کو دیر دیر امید نہیں ہوتا رات چاتم اے جاپ چسی رات رے بدام پہ کھندے بدام چاہ کہن یار بسم اللہ کر بڑے بات تھا نا تے مرتا ایک نے چولدا نہیں تھوا دی میں چاہ چاولا تے جوان دوجی ٹرائی ماری پے دوجی ہمت ہے ہمت ہے کیاں گے بھی تے کوئی بھی تو نہیں ہوندا ہن اے بھی تے بلا با اے لو گراندا اے چا تا غلط نہیں کرانی ہاں نکا سا کوانتا ہی نہیں اے تا خیال کریا پھر پھلے دے جڑا بس بس مر گئے پہلوان پتا کرے گودے دی واری ایک پتا تے ودی پے مر گئے بچے سو سا جندے تو جدائی ایک مہینہ بدام کھا اج سواد بیٹھا رہنے جڑا اپے چویا تے موٹھے دا باسی مار کا نواں پہلوان آ گیا ہن پہلوان صاحب جیویں اے وا تھاں لے پے چھڑا جھک ماری اے چنا بھائی پتہ ہے او دا کد دے اے کو کھل میں نہیں تے چڑا جیویں ماشا او اے کیا ہے ਹਾਂ ਯੋ ਕੋ ਕਿਆ ਹਾਂ ਖੱਚੇ ਨਹੀਂ ਮਰ ਵਜਦੇ ਫਿਲਮ ਲੱਗਦੇ ਹੁਣ ਨਹੀਂ ਦੀਦੀ ਜੰਦੀ ਕਹਿੰਦੀ ਗੱਲ ਨਾ ਦੇ ਬੱਲਾ ਜੀ ਹਾਂ ਮਾਹੀ ਨਾ ਦੀਏ ਬਾਈ ਹਾਂ ਪਤਰਾ ਚਲਾ ਜੇ ਉਹੀ ਆ ਕੇ ਤੇ ਉਹ ਸਿੱਧਾ ਆਵੇ ਸੰਭਾਈ ਨਾ ਵੇ ਨਹੀਂ ਹੋ ਸ਼ਮਸ਼ੀ ਉਹਦੇ ਰੱਖ ਲਿਆ ਸ਼ਮਸ਼ੀ ਹਾਂ ਇਹ ਜੀਵੇਂ ਜਿੰਦਾ ਖੇਲ ਨਾ ਮਰੇ ਖੇਲਦੀ ਖੱਚ ਲੱਗੀ ਹੁਣ ਤੋਂ ਨਹੀਂ ਮਰੇ ਚੱਲੋ ਮੋਇਆ ਪਿਆ ਹੋਇਆ ਅੱਲਾ ਹੋਇਆ ਅੱਲਾ ਕਰੇ ਚਾਹ ਬਣਿਆ ਡਰੇ ਜਰਾ ਅੱਲਾ ਕਰੇ ਚਾਹ ਬਣਿਆ ਕਰ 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 ਆ ਮੈਂ ਤਾਂ ਸਹੀ ਫੇਰੀ ਦੇ ਉਹ ਮੋਟੇ ਕਨੇ ਚਮੰਗ ਵੇ ਉਹ ਮੋਟਾ ਅੰਦੇ ਹੀ ਰਹੇ ਤਾਂ ਅੰਦੇ ਵਾਲਾ ਚਾਹ ਦੋ ਜਾਏ ਇਹਨੇ ਵਗੋ ਪੱਥਰ ਦੇ ਰਾ ਗੁੰਡੀ ਵਾਲੇ ਕਾਰ ਪੱਥਰ ਦੇ ਪੁੱਲ ਬੁਲਾ ਕੇ ਚਲ ਵਿੱਚ ਵਾਲਾ ਹੱਥ ਰਖਵਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਚਾਹ ਠਿੱਕੀ ਨਾ بلا ربڑ دا بنیا بھائی کہ اپے چویا مارے نہیں کال رڈے گیا پتھر اوتے لا دیس کال ماریا نہیں ایک
ਜਿਵੇਂ ਓਏ ਓਏ ਲੜੀ ਓਏ ਜਲਨੀ ਜਲਨੀ ਸਰ ਆਈ زور تھوڑا ہے وزن من ڈو من ہو سی ڈو من کنا ہو سی ایک ہاتھ چھوڑ ایک ہاتھ گوڑے کرا ائی میں نہیں بھائی ٹھیک ہے ٹھیک ہے